በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ክቡራንን ክቡራትን ናይ ኦሜጋ ቲቪ ተኸታተልቲ ከመይ ቀኒኹም ከመይ ትኾኑ በብዘለኹም ኩሉ ሰላም ትኾኑ ተስፋ ንገብር። ናይ ኦሜጋ ቴዎሎጂ ትምህርትና ቁሩብ ቋርፅና ነርና ቁሩብን ተሃዊኽና ስለ ዝነበርና ምክንያቱ ቅድሚ ሕዚ ከምቲ ትዝክርዎ ኦሜጋ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓደ ዓመት ዝብል ርእሲ ቅድሚ ኩናት ተጀሚሩ ነይሩና ኩናት ምስተጀመረ ግና ናይቲ ህዝብና ኣእምሮ ተረጋጊዑ ወንጌል ዝሰምዓሉ ሰዓት ኣይኮነን ኢልና ብዛዕባ እቲ ኩናት ዘጋውሑ ዝነበሩ ናይ ቤተክርስትያን መራሕቲ ብምቅላሕ ኣብኡ ኢና ተሰማሪና ፀኒሕና ማለት እዩ። ሕዚ ኩናት ምስ ጠፍአ ድማ እንደገና ካልእ ውሽጣዊ ኩናት ውሽጣዊ ኣእምሮ ዝርብሽ ህሊና ዝርብሽ ነገራት ኣብ ዓድና ስለ ዘለው እቲ ህዝብና ተረጋጊዑ ዶ ወንጌል ክሰምዕ ዶ ይኾን ብዝብል ንሕና እውን ቁሩብ ኣእምሮና ስለዘይተረጋግዐ ቁሩብ ጋብ ነይሩ ማለት እዩ። ሕዚ ግን እንተ ሓሰብናዮ ዘሩ እቲ ምፅንዕና ካብ እግዚኣብሔር እዩ። ካብ መሬት ማ ርኢናዮ እኮ ካብ ደቂ ሰባት ርኢናዮ፣ ካብ ፖለቲካ ርኢናዮ፣ ካብ ሃይማኖት መሪሕቲ ርኢናዮ። ምንም ዘፅናዕንዕ ንህሊና ንሳይኮሎጂና ዝሕክም ከም ዘየለ ተረዲእና ኣለና እሞ ስለዚ ናብ እግዚኣብሔርና ንመለስ። እግዚኣብሔር እዩ መፅናዕንዒ፣ መንፈስ ቅዱስ እዩ መፅናዕንዒ፣ ብግሪክ መፅናዕንዒ ማለት እዩ እና በዚ ምክንያት ቋሪፅናያ ዝነበርና ናይ ቴዎሎጂ ትምህርትና ክንቅፅል ኢና። ኣብ ኦሜጋ ቴዎሎጂ ቅዳሴን ኣቋቋም መዝሙር ክብረ በዓል እዚውን ኩሉ ኣዳሊና ነቕርብ ኣለና እሞ ሎማዓንቲ መበሊ 18 ክፍለ ትምህርቲ 18 ናይ ብሉይ ኪዳን መፅናዕቲ ኣብ ዘፀኣት ንርከብ ሎማዓንቲ በዚ ኢና ክንቅፅል ማለት እዩ። በዛ ናይ ዝተለመደት መዝሙር كنجمر مرها قبرنا ስለዚህ እዚህ ትምህርቴ ንካልኦት እውን ሸር ብምባል ሓደራ ክንብል እንደሊ ማለት እዩ። ናይ ልማዓንቲ ትምህርትና ይቅርታ ናይ ልማዓንቲ ትምህርቲ እንምሃሮ ኣሰርቱ ትእዛዛት ብዝብል ይኸውን ማለት እዩ። መጽሓፍ ቅዱስ ኣብ ሓደ ዓመት ኣብ 10 ትእዛዛት እዚኦም ኣብ ዓለም ዝተፈለጡ እዮም። 10 ትእዛዛት ማለት ወይም 10 ቃላት ኦሪት ይባሃሉ፣ 10 ትእዛዛት ይባሃሉ፣ 10 ህግጋት ይባሃሉ። ዝተፈላለዩ ስያሜ የለዎም። ነዚኦም ብሓፈሽ ኢና ክንሪኦም ማለት እዩ። ብሓፈሽ ክንሪኦም ተለና ኦኬ ይቅርታ ሙሴ 10 ትእዛዛት ተቀበል እንተሎ መጀመሪያ እግዚአብሔር ከም ታሰሉን ካብታ ትሪዋ ዘለኹም እግዚአብሔር ድማ ንሙሴ ናባይ ናብዚ እምባዙ ደይብ ኣብኡ ከዓ ጽናሕ ጽላት እምንን ነቲ ንህዝቢ ከተምህሮም ኢለ ኣብኡ ዝሓፍክዎ ሕግን ትእዛዝን ክህበካ እየ በሎ ይብል። ስለዚህ እቲ ሕጊ እቲ ናይ ብሉይ ኪዳን ሕጊ ወይ ድማ እቲ 10 ትእዛዛት ዝበሃል ናይ ሰባት ሕጊ ኣይኮነን። ሰባት በዚ ክንመሓደር ኣለና ኢሎም ተኣኪቦም ወይ ኮሚቴ ኣዋቂሮም ወይ ከዓ ከምቲ ሕገ መንግስቲ ዝርቀቕ ከምኡ ሰባት ምሁራን ተኣኪቦም ዘርቀቕዎ ሕጊ ኣይኮነን። ሙሴ ዝበዕሉ ብዛዕባ እቲ ሕጊ ዝፈልጦ ነገር የብሉን። ወላ እስራኤል ዋላ እቲ ኣሮን ቤተ ክህነት ዘገልግል ዝነበረ እቲ ኣሮን እውን ምንም ዝፈልጦ ነገር የነበረን። ባዕሉ እግዚአብሔር እዩ ክትምርሕዎ ዝግባኣኩም ኢሉ ዝሃቦ ሕጊ እዩ። እቲ ዝገርም ነገር ንሙሴ ቅድሚ ልደተ ክርስቶስ ቅድሚ 1500 ዓመት ዝሃቦ ሕጊ ሕዚ ክርስቶስ ካብ ዝውለድ እውን 2017 ዓመት ገይሩሎ 3600 ዓመት ኣከባቢ ኮይኑ ወለ ዝሕግዚ ማለት እዩ። ካብ ዝውሃብ ካብ ዝፅሓፍ እዚ ሕግዚ ዳርጋ ናብ 3600 ዓመት ገይሩሎ።
تزقرم نجار ببعمته زوج حقتات نا هاجرات حقتات مالتيو تبي حق منجست حويسو مالتيو كل جزء من محاشي يقبر لهم هذا نقص مسمس هذا ما هذا مرحي حجر مسمس تزنا مرحقي عاطفيو قال حقي إزمس نهايرس لازم قال حق نيرو نهدرجي قال حق نيرو نهاده قال حق نيرو حزون قياري خيل إذا عالم سي قام زغون حقي نهاجرات يبلنا إكزابير زهاو حقي جن إن كان سلزاي يقولوا من مزوج أنا جر سلزاي يقولوا إسكا حزي قام قالوا سباتون يمر لك قالوا تايمون تاتون يمر حليهم أي تسرق مالتي بقى بكل عالمي أي تسرق يا بقى أي تعمز أي تحسو أي تقتل أي تزمو إزيس أو كل عالم كخبر زق بحق سلام إكزابير نزع عالم زي نزغون هاجر زمتشي نزغون هاجر ما زي متشي نزغون ولدو زمتشي نزغون ولدو ما زي متشي نقولات ندك أنشتو زي سمع مع نودا تسمع من ندك أنشتو زي سمع مع حقي أي هابين إكزابير بقى حادق زي ذهبوا نزل عالم زنبري برقد استمحاش حقتات اللو يوم أبولي كده نجزيو استوى حقتات نيرم يوم تحرك نري أمينة سلازي إكزابير زو هابو حقي كندينا إذا أكل زمتشو مخانو إيو زرقنا مالتيو إتم حقيقات أثرتو تأزازات زبهالو بزين عاي نأبكلتهم زغفلو إتم أروعتين إكزابير إتم شدشتاد ما نسب زملكاتو إيو مالتيو إتم أروعتين تايم زبلو بزين عاي كالوت أمالختي أي تملخيو استقارات أمسلي نعاها أي تقبري سالساي نعاي أملاخاسم بكنتو أي تالعلي رابعاي سنبت أكبري مكناتو إذا عرف الله سلسخونة تاك أدام يا سنبت تبحال كالوتم نسدك سبات زملكاتو دما ولدخا أخبري حمشاي شادشاي أي تقتلي شابعاي أي تزمو شامناي أي تسرق تاشعاي بحسد أي تمسكر عصراي أي تمنئ نزيوم حزي بزح مبرارهي مهاب مدلية نيرو نجرجن جزينا نمقط أبز أكل بزح حزبون سلسلة فلتا بكالي معلتي هيد حيدهم نناي بعلم تمرتي تدعلي ومي كالي مملاخ انتهي مالتيو إنك زاور سم بحاسة ملعل انتهي مالتيو سنوات انتهيو قدامي يالومي تا سنوات بحالا بلي كدان سنوات أكبرو سنوات يزبلا قدامي يا نمتا دا كافتا قدام تا سنوات بليز آلومي زي يقولوا كالي معلتي بدنبي كنريو إنا مالتي بحفشو جن زوم كي كالوت أمالختي انتاي عينتي يوم انتاي لنا كالوت أمالختي عي تملخ زبالهم بسورخ أمالخت زبهالو اللوديوم بإجزابر درجاسي أمالختي يلو كتصوعهم زقبهم أمالخت اللوديوم حدا أملاخ نسو طرح انديو نمتايم كالوت أمالخت تباهلو تسمسن نمتاي تواهيوهم انتاي لنا أمالخت سلزغون يكونون أمالخت تباهلهم بيتم دحورات السبات بتتخكلنيا هايمانو تخكلنيا فتعري زي فلوتو السبات سلا أمالخت تباهلهم سلزي صوعيو إذا أمالخت زيوم بإيد سبز تسارحو طاقوتات إيوم نبي داويد كمزي قلصهم عاف بمو وإي نبو عاف اللوم قنا يزاربون عين بمو وإي رئيو عين اللوم قنا يرئيون إذن بمو وإي سمو إذن ياللوم قنا يسمعون آنف بمو وإي يسعنو عافنش اللوم قنا أيجانون إيد بمو وإي قصو إيد اللوم قنا أيد هسسون إقر بمو وإي هاورو إقر اللوم قنا أي خدون وإي نبو بقرائتهم بقرار أمدما أي ناقرون يبلوم مزمور 115 قصر 14 كعصرته إساياس 4 كلتن قصر شومنتنا 4 نون بتمساسالي مالتي سلازي إزيوم مالت إزيوم مالخت إزيوم مالت بقى سبز مسليهم نجرجنا كم سب زي حاسبو زي الناقرو حتو زي ملسو نعملت إزيوم رأيوه إزيوم كنريهم تغينا أما عالم كم زفلت وانا تاوتا زبالو زيوش ناي جريك ناي مبرق أملاك زبال ماتيو مبرق كلا خلال نايلم زمحصان و زنبرو مالتيو أفرودايت ناي فقر أملاك تبهال دما زم أخل زلا مالتيو عرس بجريك دما ناي كوينات أملاك زبال مالتيو عرس تبهال زوا كوينات حازة مالتيو زيوم يوم كم زيوم نعبنت مالتيو نعبنت كم زيوم زمسال يوم توم كالوت تعوتات زبهالو
በቃ ከባይ ብዛ ወፃይ ኣይተምልኹ ዝብል ኣብ ዓለም በተለይ ኣብ ህንዲ ኣብ ሓደ ገዛስ لألا شو عتا شو من تزغون أملاخ تلو ناي دمو أملاخ نبينو ناي كلب أملاخ نبينو ناي إنساسات نبينو ناي زرت نبينو ناي تخلت نبينو ناي سوعي نبينو ناي سويت نبينو ناي قلعت نبينو زتفل عليو أملاخ تاب حدا جزالو كلهم شم عيبر لهم كلهم عتانيج أسلم إجيهم كله عايتهم لخوي بك أملاخ أنا حدا أملاخ أنا طرحيه أملكو نأملاخي نخالي شراريفخا نتيون زوهاب أملكو يلا حاملكو نحد أملاخ طرح يزوها دزو كالوت أملاخ أي تملغو استقرت أمسلون أي تكبروا بخال أتسم أنا طرح يا أملاخ إلو زنا أصلا إيو زنا قرم مالتيو زينا كنستوعل زقبا مالتيو أبزي بليكدان كنرئي انتلنا حقتات استبحالو نعمنت كالوت حقتات أبليكدان نيرم يوم أبليكدان بتغلالا 613 حققات يوم مزنبارو اتوم 248 جبر زبلي ويقا positive commandments زبحالو جبر ازي يمص ازي جبر زبلو مالتي اتوم 365 دما اي تجبر زبلو ويدما negative commandments زبحالو مالتي مبزحتهم حقتات بحدث كدان زمن عين تقملهم استسعاروا حقتات انمن مخانم بلي كدان مسودانا كنريهم مينا مالتي سلازي انتي مالتيو بلي كدان 613 حققات له positive and negative زبالو ودما جبر اي تكبر زولو مالتي سلازي تم عصرتو تزازات زبلنا يوم نزل عالم زنبريو بقى دحر جزية دحر كفلة زمان سي أزي مصي حسران كلتن كفلة زمان زي يدليو هيكونن قدمك حسران كلتن لومون يدليو قدمك 3 شحون يدليو نيرا حزون يدليو نودفتم زدليو منم زمحاش ነገር يبلوم እቶም ካልኦት ግና ብዙሕ ዝተመሓየሹ ነገራት ኣለው እዮም ብስሩ ዝተሰዓሩን ኣለው ምክንያቱ ብግዚያዊነት ዝተዋሃቡ ስለ ዝነበሩ ንኣብነት ከም ናይ ወርሃዊ ጽጌ ዓይነት ከም ናይ ሓራስ ሕግታት ዓይነት ናይ ለምጽ ሕግታት ዓይነት ናይ ሬሳ ሕግታት ዓይነት እዚኦም እንታይ እንመን ከም ዝተሰዓሩ ኣብ መወዳእታ ብሉይ ኪዳን ክንገልጾም ኢና ማለት እዩ ሓደ ሰባት በቃ ምንም ኦሪትን ነቢያትን ከስዕራ ይመጻኹን ክፍጽም እምበር ኢሉ እዩ ይመጻኩ ሳዕሮም ለኦሪት ወለ ነቢያት አላዳም ከመፈጽመሙ ክፍጽመም የመጽመር ክስዕሮም አይመጻኹን ኢሉ እዩ ጎይታ ዝተሰዓረ የለን ዝብሉን ብደፈና ዝውዕሎም ዓይኖም ዓሚቶም ዝዛረቡ ሰባት ኣለው እዚ ትክክል ኣይኮነን استسعارو بتخكل استسعارو علو يوم مسوعيته بلي كدان بملو تسعير إيو مكنياتو تأمناوي مسوعيت إيس كريستوس لازم أتصح بعلات بلي كدان بملهم بزيكا سنبت أفتا أسرت كالا سلة تصحبت كالوت تم ناي بلي أبزلي واويان معرف سران سلستن زلو بملهم أيد لنا نبحدث كدان صوم ناي بلي كدان زنبر أيد لنا كندي معات حقتات اللو إيوم سلازي يوم ستم تسعارو انمن مخانم ستم استمحايشو انمن مخانم زيوم بتخكل اب قصالي كنريو مينا مالتي سلازي ناي موداتا نريو بسلسته نغرات مالتيو توم حقتات نريوم بقاطتا نقبلهم اللو استمحايشو اللو استسعارو اللو مالتيو بزينا نريو مالتيو سلازي نلومي بزي اخلنامو እዚህ ናይ ብሉይ ኪዳን እንመሃሮ ዘለና ምስ ህይወትና እናነጻጻርና ምስ እግዚአብሔር ብዝበለጸ እንቀርበሉ በረከት እውን እንረኽበሉ እግዚአብሔር ብሎሚ ግዜ ምስ ሰባት ዝዘራረበሉ ብቃሉ እዩ ክብራትን ወላቲ ዘምህር ሰብ ብግሉ ዝደኸመ ሰብ ምናልባት እውን ኣብ ኃጢአት ዝወደቀ ክኸውን ይኽእል እዩ ነገር ግን እግዚአብሔር ከም መሳርሒ ከም ማጉልያ ተጠቂሙ ንዓና መልእኽቲ ክህበና ይኽእል እዩ ስለዚህ ቃሉ ወአመ ሰማዕክሙ ቃሎ ኢታጽንዑ ልበክሙ ቃሉ መስማዕኹም ልብኹም ህልከኛ አይትግበሩ ተቃልሽ በቃ ናይ ነገርን እቲ ዝዛረበኩም ሰባይ ተራዩ እቲ ቃል እቲ እግዚአብሔር ብኡ ሓዲሩ ዘመሐላልፎ መልእኽቲ ረአዩ ዝብለና መጽሐፍ ቅዱስ ስለዚህ ኣብ ምድላዋትና ክእሮሙ ዝግባኦም ክስተኻኸሉ ዝግባኦም ነገራት እውን ሓሳብኩም ኣብ ኮሜንት እናሃብኩም ንኻልኦት እውን ሸር እናገበርኩም ብሓቂ ብሎሚ ግዜ ኩሉ የማን ጸጋም ርኢና ኢና የማን ጸጋም ርኢና ንዓና ካብ እግዚአብሔር ብላዕሊ ማንም ዝሓለልና ዝሓስበልና ወላ ሓደ ከም ዘየለ ርኢና ኢና እሞ ንርኢ ኣለና እውን እሞ
ስለዚህ እዚ ምስ እግዚአብሔርና ክንቅጽል ብጸሎት ክንቅጽል ኣብዚ ጾም ውሽጢ ኮይናውን ብጸሎት ብዛዕባ ህዝብና ብዛዕባ ሃገርና ብዛዕባ መራሕትና እውን ክንጽሊ ይግባእ ንብል እሞ ንሎሚ በዚ ኣኽለና ኣብ ቀጻሊ እስከ እንራኸብ በብዛለኹም ሰላም ይብዛሐልኩም አሜን ስብሃት ለወልድ